غوثپور مان نارائڻ ناز جي رپورٽ موجب هڪ مهينو اڳ اڻڄاتل هٿياربندن هٿان اغوا ٿيل شهر جي مسجد محلي واسي ۽ نجي اسڪول جي پٽيوالي نوجوان نديم ملڪ کي غوثپور پوليس بازياب نه ڪرائي سگهي آهي. مغوي نديم ملڪ جي وارثن ۽ ملڪ اتحاد جي اڳواڻن ڊاڪٽر ملڪ محمد خان، جيو ملڪ، محمد صالح ملڪ، غلام رسول ملڪ ۽ ٻين جي اڳواڻي ۾ سڀاڻي شام جو چئين وڳي ڪراچي پريس ڪلب ٻاهران پرامن احتجاج جو اعلان ڪيو ويو آهي. رابطي ڪرڻ تي مغوي نوجوان جي وارثن گلبهار ملڪ، اعجاز ملڪ ۽ عبدالنبي ملڪ ميڊيا کي ٻڌايو ته ايس ايس پي ڪشمور جي ڏنل سکڻن دلاسن مان سخت مايوسي ويا آهيون، مجبورن معاملي کي اعليٰ اختيارين تائين پهچائڻ لا ڪراچي جو رخ ڪيو آهي. اسان جي گهرن ۾ ڪورهام متل آهي، اسان ڪشمور پوليس جي ڪارڪردگيء مان سخت مايوس آهيون. هن چيو ته جيستائين اسان جو مغوي نوجوان بازياب نه ٿيندو، اسان جو احتجاج جاري رهندو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز.